السلام عليكم. رمضان مبارك كريم، ان شاء الله تصوموا بالهنا والصحه ان شاء الله. وباش ما تمنيتو اليوم بغيت نوجد معكم واحد البيني ماروكا، السفنج ماروكا، السفنج تاع المغرب، كلشي نبغيه ونحبوه بزاف. انا عندي على بركه الله هنا عندي الطحين، زلافه تاع الطحين. غادي ندير جوج زلافات، انا نبيت لكم الطحين، يعني الطحين، الخل، الملحه، الخميره تاع العجين، لو فرشيمي، لو بولونجي et sucre. Voilà, ça le vinaigre, la farine, le vinaigre, le sel, le boulanger, le sucre et de l'eau. À la barakatillah, on va commencer. Ici, un bol. فوالا غادي نحتاج انايا بحال 600 غرام ديال الفرينه، يعني كل واحد ديري شنو ما بغيت. انا غادي ندير جوج زلافات، يعني جوج زلافات انا بحال هكا. فوالا انا عندي جوج زلافات، غادي ندير وحده اخرى. هذه كيعطيوني بحال 600 غرام، 600 غرام de farine. Voilà, هكذا on va comme ça نغربلوه. Voilà, voilà. دابا غادي ناخدو الملحه، الملح لو سال سا ديبو. moi j'ai comme ça moitié de cuillère à café de sel, et j'ai un cuillère à café à صوب، معلقه تاع الشوربه نقولوا، معلقه كبيره تاع الفينيغ، الخل. فوالا عندي معلقه صغيره هكا نتاع السكر de sucre, un cuillère à café de sucre. Et un cuillère à soupe، معلقه كبيره نتاع الخميره نتاع البولونجي، le beurre boulanger. Voilà, comme ça on va débarrasser tout ça. Voilà, il y en a de l'eau tiède, pas chaud pas froid, moyen. Voilà ici. الماء ما يكونش سخون بزاف، ما نديروش بارد، يعني ما يكونش سخون بزاف. كي الا درناه سخون بزاف كيحرق لينا الخميره. comme les chez beaucoup le levre boulanger il marche pas, après il reste marche pas bon. Maintenant على بركة الله on va mélanger comme ça la levre comme ça. Voilà, سمحوا لي نهضر شويه الفرنسي، عندي شي ناس يحبوا بحال نفهمهم بالفرنساويه، يحبوا بزاف هذا البيني هذا، يحبوه تيقولوا لي خصك ورينا المقادير داكشي اللي كديروا كيفاش كديريه. فوالا تنقول لهم مي انا بغيت ندير الفيديو نبارطاجيه معكم كلشي في اليوتيوب. فوالا تنخليو هكا الخميره ديالنا تذوب، لو فخ بولونجي يفا comme ça fondi comme ça. Voilà, il est facile à faire, c'est pas prendre pas beaucoup de temps, c'est facile. Voilà, on va mettre de l'eau petit à petit. Voilà, on ne met pas de l'eau. Voilà, voilà.
comme ça. C'est facile à faire. C'est facile. Voilà. Voilà. Moi, j'ai utilisé le main. Vous voulez comme ça faire avec le robot. C'est bien. Moi, j'ai utilisé les mains. اللي عندها الروبو بحال بغات ديري الروبو بغيتي تخدمي بيدك يعني كما تحبوه. انا نحب نديرو هكا بيدي حسن كتجيني شويه بحال النتيجه مزيانه. فوالا هكا ما يكونش جاري بزاف وما يكونش قاصح بزاف. فوالا كوم سا اون فا ترافايي بيان comme ça ça coule on met comme ça on va mouiller comme ça juste mouiller. Voilà. Voilà. هكا البنات كنحجنوه هكا ماشي بزاف يعني ما نقتلوش روحنا بزاف. كيجي لنا السفنج ديالنا مزيان بيني ماروكا. فوالا انا ندير الفرينه عاديه زعما ماشي شي فرينه اللي هي نقول خصنا هاد فرينه عاديه. فوالا فوالا كوم سا. هاي كتكون العجينه بلا جاريه ما با ترو ساك. فوالا il est très doux la pâte est pas très doux comme on touche elle va bien. Voilà. Voilà, pâte comme ça. Voilà les filles, on a fini. On prend saladière, comme ça, la saladière. Mouillez les mains. Voilà. Voilà. Comme ça. فوالا البنات نديرو هكا نغطيوها بالسلوفان كوم سا ونغطيوها نكوفرتي كوم سا comme ça on couvre au laisse-le jusqu'à commencer à monter comme ça quand on commence à monter on va passer directement comme à كواسي باش نطيبوه حيتاش الا خلينا حتى خمر بزاف الخميره ديالنا غادي تموت ما غاديش تعطينا النتيجه مزيانه شوفوا سي ميو وليس نخليو غير شويه بحال كي يبدا يطلع فيه الخميره وعاد نبداو نطيبوه. يلا دابا غادي
نرجع عندكم ونوريكم طريقه الطياب. انا البنات بسم الله. فوالا لي في العجينه ديالنا هي خمرت. فوالا maintenant comment on va faire avec ça? On va mouiller un petit peu plateau comme ça. On va mouiller les mains comme ça. Après on prend ناخذ العجينه ديالنا. فوالا باش ما تلصقناش على اليدين. فوالا دابا كاينه كوم سا هكا باش ما تلصقش علينا. on fait un petit boule comme ça. comme ça يعني واخا هكا ما نخافوش منها. ne pas peur mais il a fait comme ça c'est pas grave. voilà il est très bon. voilà هانا البنات comme ça on va faire comme ça. ونبدا يعني ساهل c'est facile à faire et prend pas beaucoup de temps. voilà هكا هكذا البنات. ان شاء الله نكون ما طولتش عليكم. فوالا دابا حنا درنا الزيت ديالنا كومسا راه سخونه ديجا. درتها حمات ودرتها في الجنب نتاع عندي المقله كبيره. درتها في الجنب نتاع المقله يعني مواتي كومسا. خليت النص نتاع المقله ما فيهش الزيت بزاف باش فيه غادي نحط السفنج باش يطيب. حتى كيطلع عاد ندخلوه في ديريكتومون في لابيسين ديال الزيت. voilà ici il y a pas beaucoup d'huile, ici beaucoup d'huile parce que j'ai un petit peu calé la poêle. J'ai la poêle grande et j'ai calé comme ça avec ce truc. Ici il y a pas beaucoup d'huile, ici beaucoup d'huile comme la piscine, on dirait la piscine. voilà maintenant comment on va faire? on va mouiller les mains encore. Et chaque fois on mouille les mains. voilà on prend comme ça une boule comme ça. voilà comme ça il est facile comme ça. voilà اللي فيه ونحطوها comme ça. نحطوها هكذا نخرج شويه من فوالا. فوالا نخليوها تطلع طيب شويه تبقى تكومونسي تشد روحها. فوالا مزيان في رمضان مزيان في لي غوتي هكذا. فوالا pardonnez-moi les filles qui parlent français. J'ai comme ça expliqué, j'ai essayé d'expliquer comme ça en français ou en arabe. voilà haka. voilà parce que j'ai une grande poêle. voilà comme ça y est il a cuit un petit peu. après on va mettre directement de la piscine. voilà de la piscine. après on va jeter sur lui comme ça sur la pâte d'huile. نرميو فوقها هكا. c'est facile, il est très voilà comme ça le pain comme ça on va faire. voilà البنات. voilà les filles يعني ما تخافوش منها. العجينه تقولوا جاريه ولا
Voilà. Toujours, prendre les pâtes, il faut mouiller les mains. Comme ça, elle ne va pas couler sur les mains. Voilà. Comme ça, les filles. Moi, j'aime bien cette recette. J'aime beaucoup comme ça. On va partager avec vous. Voilà. Voilà. Tu vois comme il est. Voilà. هكذا كتجي يعني كل شيء يبغيه انا نديرو هكا في المناسبات يدي كل شيء يبغيه يعني ادور tout يبغيها بزاف ويدوموندو مني يقولك قولي لنا لا غوسيت. ايوا حبيت نبارطاجيها معكم في اليوتيوب. فوالا لي في فوالا voilà tu vois comment ça monte. Voilà tu vois comme ça. غادي نعاود وحده اخرى معكم نعاود نطيب وحده اخرى نوريكم انكور. يعني ديما نبداو من الاولى هذوك اللي درناهم في الاول اللي نبداو بهم باش يكون زعما يكونوا ديجا ريبوزو. toujours on va commencer avec le bout le premier. Voilà comme ça. Voilà facile et prendre pas beaucoup de temps. Voilà voilà les filles. نتمنى تجربوه ما تنساوش التعليقات ديالكم. لا عندكم شي اسئله ولا شي حاجه مرحبا بكم. هانا البنات فوالا هادي معكم هادي. فوالا البنات دابا غادي نقطع غادي نتلاقاو في التالي لا غوسيت. هانا البنات هيا البيني ديالنا كمل طيبناه ها هو وجد. ولا لي في البيني اللي تي بري صايي ها هو بنين. ها هو نقص لكم وحده شوف مقرمشه وبنين. فوالا لي في هكذا. هذا الا بغيتو تحمروه بحال هكا هذه حمرتها شويه ها هي. فوالا ها هو. فوالا البنات نتمنى ان شاء الله تجربوه و ان شاء الله تقول لي التعليقات ديالكم. Voilà les filles, tu peux comme ça, tu peux faire la prochaine vidéo Inch'Allah. Voilà, à la prochaine vidéo.